مختار والا دالی مسن دجل نروتل خریات سرا میشور در ولی استقبال دا لیدای خریات سرا روتل ون ز پښتانه د مستقبل له پرا دای د جدت للی وی کوئی نشه دا مبر زو میجا جاری سر وزیر زخمی وزیر علی وزیر علی وزیر پر داور پر تور داور ماستن داور ماستن داور پښتین باتر پښتین منظور پښتین منظور پښتین دبڑو خالی کڑا ہوا ہے خالی ہوتا ہے خالی مرد خبر ہے مشکل ندری میں تو وجود ہم پکش ختم کیجیے سوچ و فکر بھی تم خبر ہی اور وہ مزید دمش جاری بس پختانو